مستيات بيتنا لومي 12 طري 2026 بأقواصر إيرترا ساعة 8 ناي مشت والكمالخي إسياس أفورقي سفيح على محتت نمكياد عبتا زي تغيير منبرو تقميطو زربا جميرو إسياس نقال محتتو بزحل كينات يفلموه اتنسو انكو قصراوي لو زصوعو دحر خلق كينات عالم أمريكا زحزتو عالماوي سرعات كمي كم زمسل تنتينو نعالماوي اوانا وحلوات نمرأي نباب كاب أمريكا نجمر إلوخا أب قد أمريكا زلو رئيتو كقمت تبقيسو إسياس أب تنتانيو أمريكا كاب كلينتون كساب ترامب إنا دخمت يمتع لعل 36 تريليون عدال لوا تنقل قلالا أمريكا مليسنا عباي ويحيال كنقبرائنا زبل جرحو ترامب نتا أمريكا عباي كمزي كونت زبره سرت أمنت زقلتيو إذن إلو مقنة ناي فينيزويلا قداي دحر مجواي مادورو كيهميو حجي مكسيكو، كندا، كوبا، باناما، كولومبيا، غرينلاندن، إيرانن أبترتا تسريعنا لوا ترامب زراي كخوني زفتن أب دبوب أفريقيا تعدو يبدلو اللو أم نيجيريا كريستيانات يتقعو اللو نابله حالاي كخوني فتنمو مدقعتي يوسد بتحدو غنكا كم عراق خويني يقرب أمونغو حقرات زولو متفنان بسلامو مقدي معلبخ قبرو اللي نابله كم عراق خوينو يقرب بدحرزي أمريكا عباي كم زخونت كتمسكر تفتنن بحرياوت سقاتات اتن حقرات كا تزمتن ترامب أب زستفراليا حقرات آتيو زوستو زولو سقمتتات نچاينان روسيان نمهرامي بقدام النت كا نچاينا انبار حدش عالماوي سرعات كمتسألوه حجي أمناي مسكاقر اوانينا زلنا عالم تحقون يا زلا نيتون أوروبا وحفرتن أب قلولاو يمزلو أب كل تشحن 16 ترامب مسمتة مس أمريكا تصمدو خنكايد فتينا إنا أي تعوتن أب أوان بايدن ون تصمدو فشيلو أب تحج أوان مس أمريكا كنك أرارب مسدلنا دلالو بزيحهم أما خرتي إنا زبلا أكالات زفلت وزي بلوم ببناتهم فحز بلا أكارارباتات حيزم تسقعمنا كمزيل النقاط سلخاء أمريكا هندبت أب إيرترا وفر مقبار أي كألن يختبل مجلس وزيع إزي دبيان شويانيو أب كندس أمدو مقوع بعن مفر رهن يمريزم اتس أمدو أب زنز قطلا 3 عامتات ناي ترامب ناي سلطان زمنون كنقصلو إنا حدا إيد نبينو خطاقع سلازيك الجن اتس أمدو نبيننا نسالطو أيكونن معباليتاتو جن كنرئينا بدحرزي إسياس عالماوي بوليتيكا وحلوات يسألونا كوان تخونه كاون العلي زباوي قديات زيادة سلستنكفنا ناو مسقاري حيش قبل أرستك غير مريسو نسو نزباو خنتات بسوداني جميرو نتناي سودان كنتات كاب دحر بايتو كنجمريلو عامتات ندحري التمليسو كتنتن تسميعو هزب السودان نوح تتسميمو يأخلنا إليو نتزنبر سرعات كأيرو سراويت السودان أب كندمس منغستي مس هزب السوداني وقينو إزقاء أون تاو معبالة سلز فترة سراوي السودان ناي مسكاقر مدرخ فتيرو إذا مسكونة مسكاقري بايتو السودان كنت أمد كم ندالي بصحف بسرعة حتو أغربنا دحرقن إمارات أب قداي السودان آتيا لكع كم تأب يمن إيتوبيا صومالن دبب سودان زقبرو أب سودانون نحمدان دقالو حيزم كزرقو مريزم أب سودان ناي كلتا جنرالات متفنان ويكوينات حد علو زبل أزدرارباتات كهلو يدلو كوان تخونه إذن كاب حق أزر حقي اتعما مستوهبو ناي سراويت السودان سلطان كملس سرحو كسرح كغيل اللوه حج خفي أمزلو تعومات كالات كم سلام تغسدو ناي مبال سممع عرق أزبلو حرقات الناقاوحو ناتو قداي يحلال خوالو مسبالة غازت انياتات عب قداي مدلاو كوينات بلسقنا عب لعلي إيرترا حتو أقريبا ملو إسياس كا نتوم غازت انياتات إذا نا إيتوبيا حتو انت توصوا محاشة مبالكو إلوام أب إيتوبيا زلو سرعات 3 فيدالات بزلوون 4 قالات يزقلت سنف نداي فرح سسع نايما كوينات الكا أواج صلالي اتو كوينات قدمي أب إيرترا أب تግራይ أمحران أب إيتوبيا بحفشانيو تأوجو نزي ببلصقنا معلتاو زخي زلو ناي كوينات بروباغاندا زسمعو يحزنوني عقالات يوم إذا كله نسمعه نايبل تسجلنا أجندة يكونن نايدق أجندة تاتيو قدّا إثيوبيا كم تصوي أبوي صالحيو دحر مبالو إساياس بجاخم زن 4 قالات دقاقيمكم أقربوا لي
سنف نداي فرح سسع كبل نتوم غازيتنياتات مزخاخر ገይርሎም ወይ ናይ ገዛዕዮ ሂብዎም እወ እዚ ኢትዮጵያ ኩናት ክትገብር እያ ዝብል ዜና ኣብዝናትና ማዕከን ዜና ከተቕርብዎ ኸማን የብልኩምን ብምባልውን ካልእ ናይ ገዛዕዮ ደሪብሎም እቲ ኩናት ምስ መፅእ ክንሪኦ ኢና ንሕጂ ግን ከም ኣቦይ ሳልሕ ስራሕ ኣለና ኢልና እሊ ምባል እዩ ዝሓይሽ ድሮናት ይመጽ ኣለዋ በዚ ኸኣትውና እዮም ዶ በዚ ክወፍር እዮም ዝብል ዕላላት ትርጉም የብሉን ኢሉ ነቲ ናይ ኢትዮጵያ ሕቶ ኣሕፅር ኣቢሉ መሊስዎ ካብዚ ቀፂሉ ኣብ ሶማልን ኣብ ዞባ ቀይሕ ባሕርን ዘሎ ኩነታት ከብርህ ፈቲኑ ንሱ ምስ ግብፅን ስዑድያን ጽቡቕ ይሰማማዕ ከም ዘሎ ገሊጹ ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ኣብ 2026 ኣብ ጸጥታዊ ኩነታት ምስ መሻርክቲ ሃገራት ብጽቡቕ ክንዓሞ ክንክእል ኢና ዝብል ገምጋም ኣቐሚጥና ኣለና ኢሉ ኣብ ዘቤታዊ ጉዳያት ኣብ ጉዳይ ናይ ልምዓት ቀዳምነታት ምስ ተሓተተ ቅድሚ ልምዓት ርግኣት ከም ዝቕድም ኣብርሂቡ ኣይርከብናሉን በዚ ኩናት ኣሎ በዚ ጸገም ኣሎ እናበልና ነቲ ናይ ልምዓት መደባት ግን ጠቕሊልና ክንወንዝፎ ኣለና ማለት ኣይኮነን ልምዓት ይጽናሓለይ ዝበሃሉ ኣይኮነን ልምዓት ክንገብር ግን ናይ ሰብ ጸጋ ናይ ማሽነሪታት ምልከት ናይ ጥረ ነገራት ሃብቲ ክህልወና ኣለዎ ቀዳምነትና ከዓ ክነለል ኣለና ናይ 2026 ቀዳምነታትና ኣብ ትሕቲ ቅርፂ ክኸውን እዩ እቲ ክሳብ ሕጂ ዘካየድናዮ ናይ ጽርግያ ስራሓትና ኣይተዓወተን ጽርግያታትና ሓባጦ ጎባጦ እዮም ሕጂ ንዕኡ ንምምዕባል መደባት ክነውፅእ ኣለና ካባና ሓሊፍና ምስ ጎረባብትና ዘራኸቡ ጽርግያታቱን ክንሃንጽ ኣለና ብዙሕ ነገር ኣይሰለጠናን ግን ካብ ዝሓለፉ ዓመታት ብዝተፈልየ ክንሰርሓሉ ኣለና ኢልና መደብ ሰሪዕና ኣለና ናይ 2026 መደብ ኣለና ብድሕሪዚ ማይ ዝመጽእ ማይ ክንብል እንከለና ግን ኣይ ናይ ኢንዱስትሪ ወላ ዝስተ ማይ ከመይ ዓይነት ማይ ኢና ንብል ዘለና ክንፈልጥ ኣለና ፍወሳታት ማይ ክዖ ክንሰርሓሉ ኢና ማይ ንምዕቃብ ዲጋታት ንምስራሕን ራህያታት ንምስፋሕን ከምኡውን ፍወሳታት ማይ ክዖ ንምስራሕ መጽናዕቲ ክነካይድ ኣለና ናይ ጸዓት ጉዳይ ብሕርጊጎ ጀሚሩ ከምቲ ዝደለኸ ዓቢ ከኣለን ከምቲ ንብህጎ ኣይሰራሕናሉን ክንጽግን ጥራሕ ኢና ጸኒሕና ሕጂ ግን ማስተር ፕላን ክህልወና ኣለዎ ተሓዳሲ ጸዓት ዝበሃል ኣሎ ክንፍትኖ ንኽእል ኢና ምናልባት እውን ኒውክሌራዊ ጸዓት ክንጥቀም ንኽእል ኢና እዚ ኣሜሪካውያን ኣብ ቃኛው እንከለዉ ዝሓስብዎ ዝነበሩ ስለ ዝኾነ ኣይነርክበሉን ኢና ኣብኡ ክንበጽሕ ነዊሕ ኢልና ነዋድቆ ነገር ኣይኮነን እዚ ናይ ጸዓት ጉዳይ ክትዛረበሉ ቀሊል እዩ ከተተግብሮ ግን ኣዝዩ ከቢድ እዩ ካብዚ ሓሊፉ ኢሳያስ ኣብ መጓዓዝያ መንበረ ኣባይቲ ገለ ክንገብር ክንፍትን ኢና ምስ በለ ኣብ መወዳእታ ግን ክሳድ መሓዝ ኢሉ ነቲ ሓሳብ ውዱቕ ገይርዎ ከም ወትሩ ብዘይ ትምህርትን ዓቕሚ ሰብን ናይ ልምዓት መደባት ክንዕውት ኣይንኽእልን ኢና ኢሉ ኢሳያስ ኣብ መወዳእታ ናይ ሰብ ጸጋ የብልናን ነገራት ከምቲ ዝደለናዮ ኣይከዱልናን ኢሉ ወልቂ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ስደት ዘለዉ ኤርትራውያን ከመይ ኢሎም ኣብ ሃገሮም ወፍሪ ከካይዱ ይኽእሉ ንዝብል ሕቶ መልሲ ክህብ እንከሎ ኣብ ደገ ዘለዉ ኣብ ፖለቲካውን ዲፕሎማስያውን መኸተ ክሳተፉ ኣለዎም ኣብ ዜናዊ መኸተውን ክነጥፉ ኣለዎም እዚ ንዳግመ ህንፃ ይሕግዝ እዩ ግን ውዳቤ ይሓትት ኣብ ደገ ዘለዉ ኣብ ኩሉ ናይ ልምዓት መደባት ክሳተፉ ይኽእሉ እዮም ብውልቅን ኣብ ናይ መንግስቲ ፕሮጀክትታትን ክሳተፉ ይኽእሉ እዮም ክገብርዎ ዝኽእሉ መወዳእታ የብሉን እቲ ዝበዝሐ ኸማን ንሳቶም እዮም ክዓምዎ ዘለዎም ኢሉ ቀፂሉ ከመይ ጌርና ነሳትፎም ትብል ሕቶ 4 ዓመታ ትሕዛላ ኢሉ ናይዚ መልሲ ከዓ ብሃሳሰ ለባም ክኸውን የብሉን ዳታ ክህልወና ኣለዎ ስቕኢልካ ዝግበር ነገር የለን ሓበሬታ የድልየና እዩ ሃንደራ ኢልና ክንኣትዎ ንደልን ነዚ ከይገበርና ኣብዚ ናይ ሳይበር ተኣፋፊ ኩነታት ስቕኢልና ክንኣትዎ ኣይኮናን ቅድም መጽናዕቲ ከድልየና እዩ ኢሉ ስለዚ ኣብ ደገ ዘለዉ ኤርትራውያን ንወፍሪ ዝኸውን ግዜ ክሳብ ዝመጽእ ዓቕሊ ክገብሩ ተሓቲቶም ኣለዉ ናይ መወዳእታ መልእኽቲ እንተለዎ ዝተሓተተ ኢሳያስ ነቶም ጋዜጠኛታት ብዛዕባ ናይ ሶማል ቃዛን ካልእን ዘይምሕታቶም ከም ብኩራት እየ ዝሓስቦ ግን ኣብ ቀረባ ዓዲምኩም ተዛረቡ ንትኾኑ ኢሉ ተማሕፂንዎም ብዘይ ፍሉይ መልእኽቲ ከዓ ተሰናቢቱ ዳርጋ ተኸሊፈ ዝዓይነቱ እዩ ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ሓፈሻዊ ቃለ መሕትት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ነዚ ክትከታተልዎ ጽናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ካልእ መደብ ብዛዕባ እዚ ቃለ መሕትት ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ግን ደሓን ሕደሩ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለዩ ጽሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يوزر
زعصوني عيسجدن أنا عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي